መደባትና ተከታተሉ ዘለኹም ክቡራት ሰማዕትና ንሎሚ ዝበልናዮም ዕለታዊ ዜና አዳዲናለና መክሰታልኩም ምሳና ከፋውን በኸብሪ ንዕድል ቻይናን ኤርትራን ኣብ መዳይ ጥዕና ልዕሊ 13 ዓመታት ፀንሐ ዲፕሎማስያዊ ዝምድና ከም ዘለወን ዝፍለጥ ኮይኑ እቲ ሃገር ብዛዕባ ሓደጋታት ልዑል ምውሳድ ሽኮር ኣብ ልጠብ ምዕባይ ኣብ ኤርትራ ወግዓዊ ናይ ድሕንነት ንጥፈታት ከም ዘበገሰት ተገሊጹ መበል 18 ጉጅለ ሕክምና ቻይና ብሓገዝ ሚኒስትሪ ጥዕና ኤርትራ ሃገራዊ መወከሲ ሆስፒታል ኦሮታን ውድብ ጥዕና ዓለምን ስነፍልጠታዊ ልምድያታዊ ኣመጋግባን ብምትብባዕ ብዛዕባ ሓደጋ ልዑል ምውሳድ ሽኮር ኣብ ልጠብ ምዕባይ ጥዕና ህዝቢ ንምምሕያሽ ዝዓለመ በልቲ ኤንድ ሮድለስ ሱገር ሄልዚ ንምጉዳል ኣብ ትሕቲ ዝብል መሪሕ ቃል ኣብ ኤርትራ ወግዓዊ ድሕነት ንጥፈታት ከም ዘበገሰ ኣምባሳደር ቻይና ኣብ ኤርትራ ሓቢሩ እዚ ተግባር ናይ ጥዕና ተመክሮ ናይ ምክፍፋልን ንሕብረተሰብ ኣብ ልዕሊ ሚዛን ሰብነት ናይ ስኒ ሕማማትን ዘይተመሓላለፍቲ ሕማማትን ብምውጋድ ጥዑይ ልምዲ ኣመጋግባ ንኸማዕብሉ ምሕጋዝ ዝዓለመ መደብ ምዃኑ ኣብሪሁ ውድብ ጥዕና ዓለም ንዓበይትን ህፃናትን ኣመጋግባ ሽኳር ናብ ትሕቲ 10 ሚእታዊት ካብ ጠቕላላ መዓልታዊ ሰዓት ከውርድ ከም ዝመክርን ዝያዳ ናብ ትሕቲ 5 ሚእታዊት ምጉዳል ድማ ተወሳኺ ጥዕናዊ ረብሓታት ከም ዝርከቦ ጸብጻባት እቲ ውድብ የረድኡ ብመሰረት መምርሒ ውድብ ጥዕና ዓለም መበል 15 ጉጅለ ሕክምናዊ ቻይና ኣብዚ ንሰለስተ ኣዋርሕ ዝጸንሑ ንጥፈታት ንቕሓት ጥዕና ንምዕባይን ኣብ ሕክምናዊ ምትሕብባር ቻይናን ኤርትራን እወታዊ ኣበርክቶ ንምግባር ዝዓለመ ንህዝቢ ናይ 25 ግራም ሽኮር መቆጻጸሪ ክቐርብ ምጽንሑ እቲ ጸብጻብ ብተወሳኺ ረዲኡ ኣብቲ መደብ ላዕሎት ሰበስልጣን ኤርትራን ኤምባሲ ቻይናን ወከልቲ ሚኒስትሪ ጥዕናን ውድብ ጥዕና ዓለምን ተሳቲፎም ምንባሮም ተፈሊጡ ቻይናን ኤርትራን ንልዕሊ 13 ዓመታት ፀንሐ ጥቡቕ ዲፕሎማስያዊ ዝምድና ከም ዘለወን ዝፍለጥ ኮይኑ ኣብ ጽላታት ሕክምና ትምህርቲ ዕደና ትሕተ ቅርጽን ቴሌኮሙኒኬሽን ሓበራዊ ምትሕግጋዝ እናካየዳ ይርከባ እዚ ከምዚ ኢሉ እናሃሎ ብቻይናውያን ካምፓኒ ኣብ ሓጽር ግዜ ተዛዚሙ ኣብ ስራሕ ንኽውዕል ዝዳሎ ዘሎ ናይ $50 ሚልዮን ዝወጸሉ ፀሓያዊ ፀዓት ኣብ ደቀ ምሓራ ሕጽረት ሓይሊ ኤሌክትሪክ ንኽፈትሕ ንህዝቢ ዓብይ መሰረት ከም ዝፈጥር ዘርኢ ዓብይ ስራሕ ድማ بملكع سدي حبايتا وصيركب بعلت 4 ورحي كلتشن 26 بأمباسادر هاجري إيرترا أب كينيا أتبين رأسهم نخلو إيرتراوي تقمات كينيا نيروبي سافح سمينار تكايدو أمباسادر بيّن بزعبه اللو بوليتيكا خونتات زوانان كينيو تقلواتاتون كم بقاسي دحر مقلاس إيرترا زلت توزت أمامن بوليتيكاون كلن تناون كونتات أبريو بناي منقستي إيرترا لبونان أرحي كامر أين نايهز بزيت سعادنة دما نازز زلز تحالا لها خونتات أبروحو كوعلان نتأولغ بهالتن تحاواورتون سعيرو بعوت بلخيلو خمزوات ون حبيرو نأجر من قده زي أم حبركم تتأرنيفو كودابن بات حدا هاجرا وقديتو كمال إن بات خالق دما أوشت هاجر زل مسلات بجبو ترديو كتكملون نمعبال هاجرو بزخلا خبر كتنت محسينو أبوم بر محبركم أتو داويت حاجوس بوغانو نهزي كودابن كترنفن مس هاجر زل ومتأثر كحجيلن جباتون مسلاتون بلكع كفلتن أمسمر هاجرو كسات من تدابيو أمو داتا كله أوز أيزنبر هاجرا وجبو زمال أزيجا نايت إيسان نايمو فارمسلون حلو مخانو جاليسو كنات مأخلاي مبرا أمان قول فنت أمريكان إسرائيلين أبلع لي إيران زقابرو أزلوا خنات حجو ونكلتا نفرت أمريكا عنين أبزلوا لؤوان بريزيدنت أمريكا دونالد ترامب إيران أبسم معنتا زي بسيحة سيئل كوردلا مخانو أتنكعو أزد ما أتن 10 معتا زتناو حاقدب قزا سم معسدا زبك عيو لعلوي واتهدراوي أزازي إيران جنرال علي عبدالله علي عبدي نزاربات ترامب أبزهابو ملاش أفدق سيئل كنكفتلكم من خبت حانيو أمريكان إيران زتافا أبال حيل أير أبزهادنا لزنبرا أوان نانحد حلان إنا تحانانيا يركبا بريزيدنت ترامب دما حجي إتبايلت كمسترخبا أفليت الله زخبركم تعزتنا نحجي زبلنا يوم زينات أبز زازيونا لنا أبز لكم موسنا جزي إن داتمننا أبز أصل فيديوهات كبس حكم سابسكرايب زي قبركم سابسكرايب كتقبروا بخبرنا عدم